ھۆرمەتلىك ۋەتەندىشىم، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. يەنە تەۋەككەلچىلىك بىلەن شۇنداق دەيمەنكى، بۇنى يەنە بىر سىناپ كۆرەيلى، ۋەتەنداشلار. مەن مۇشۇ 4-5 كۈندىن بېرى سىلەرگە تەييارلىغان ئەسلى خەۋەرلىرىمنى ئاڭلىتالمىدىم. بۈگۈن ئۇنىڭ ئىچىدە ئۈچ پارچە خەۋەرنى ئاڭلاتمىسام بولمايدۇ، چۈنكى ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك. مەسىلەن، ئامېرىكا دۆلەت مەجلىسى تىبەت توغرىسىدا بىر قانۇن لايىھە ماقۇللاندى. ئۇنىڭدىن كېيىن ئەمنىستى ئىنتېرناشنال ئۇيغۇرلار توغرىسىدا پۈتۈن دۇنيادىكى دۆلەتلەرگە بىر مۇراجىئەت ئېلان قىلدى. ئۇنىڭدىن كېيىن 26-كۈنى ئامېرىكا دۆلەت مەجلىسىدە ئۇيغۇرلار توغرىسىدا مەخسۇس گۇۋاھلىق بېرىش يىغىنى ئېچىلدى. بۇلارنى، گەرچە باشقا مەتبۇئاتلار خەۋەر قىلغان بولسىمۇ، مەن ھەم خەۋەر قىلىپ، ئۆزۈمنىڭ تەھلىلى ۋە ئانالىزىنى يۈرگۈزىمەن، ۋەتەنداش. ئۇنىڭدىكى ۋەزىيەتتىن ئېيتساق، ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ئەپەندى بىلەن جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ ئوتتۇرىسىدا ئۆزئارا تەنقىدلەش بولدى. ئېنىڭ بىر قىسمىنى بۈگۈن ئېلىپ كەلدۇق، بىر قىسمى كېلەر ھەپتىگە قالدى. ئېنىڭدىن كېيىن يەنە شۇنداقلا جىددىي خەۋەر دېيىشكە بولىدىغان بىر خەۋەر، ھازىر شىنجاڭ توغرىسىدا گەپلەر كۆپىيىشكە باشلىدى. ھەتتا چىن پوكۇڭ ئەپەندىمۇ بۇ توغرىدا مەخسۇس لېكسىيە سۆزلىدى. بۇنىڭ سەۋەبى نېمە دېسىڭىز، 9-ئاينىڭ 26-كۈنىدىن 10-ئاينىڭ 22-كۈنىگىچە، خىتاي ھازىر شىنجاڭ دېگەن بۇ جايدا، يەنى مۇستەملىكە ئۇيغۇرىستاندا پويىز بېلىتىنى سېتىشنى، يولۇچىلارغا سېتىشنى توختاتتى. بۇ مۇستەملىكە ئۇيغۇرىستان دائىرىسى، يەنى شىنجاڭ دائىرىسى ئېلىپ بېرىلغان ئىشكەن. بۇ زادى نېمە ئىش؟ يەنى خىلمۇ خىل تەھلىل قىلدى. بىز ئاخىرىدا بۇ توغرىدا ھەم سىلەر بىلەن بىللە مۇھاكىمە قىلىشىپ باقىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئەندىكى لېكسىيەنىڭ بىرىنچى ماۋزۇسى مۇنداق. پىرېزىدېنت ترامپ ئۇلتىماتوم تاپشۇردى. جۇڭگو بىلەن بولۇۋاتقان سودا تىجارەت مۇناسىۋىتىنى ئۈزىمەن، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 30-كۈنى دوۋى تور بېتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. 9-ئاينىڭ 29-كۈنى غەربىي ۋىرجىنىيە شتاتىدا يىغىلىش پائالىيىتىگە قاتناشقاندا، نەق مەيداندا جۇڭگو ئامېرىكا سودىسى توغرىسىدا توختىلىپ، ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ جۇڭگوغا ئاگاھلاندۇرۇش بەردى. قوللىغۇچىلارغا يۈزلىنىپ، پىرېزىدېنت ترامپ مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئەھلى ئادالەتلىك سودا قىلىشى كېرەك. ئۇنداق بولمايدىكەن، ئامېرىكا جۇڭگو بىلەن قىلىۋاتقان سودىسىنى ئۈزۈپ تاشلايدۇ. تەكرارلاي بىر جۈملە. جۇڭگو ئەھلى ئادالەتلىك سودا قىلىشى كېرەك. ئۇنداق بولمايدىكەن، ئامېرىكا جۇڭگو بىلەن قىلىۋاتقان سودىسىنى ئۈزۈپ تاشلايدۇ. جۇڭگو ياكى بازارنى ئېچىش كېرەك، ئادىل سودا قىلىش كېرەك، ياكى بىز جۇڭگو بىلەن سودا قىلمايمىز. ياكى بىز، يەنى ئامېرىكا، جۇڭگو بىلەن سودا قىلمايمىز. ئىش شۇنداق ئاددىي. پىرېزىدېنت ترامپ نەق مەيداندا مۇنداق كۆرسەتتى: جۇڭگو ئامېرىكا سودىسى ناھايىتى زور قىزىل رەقەم كۆرۈلگەنلىكتىن، يىلنىڭ كەينىدىن يىل كېلىپ، ئامېرىكا جۇڭگونىڭ يانچۇقىغا بىر نەچچە يۈز مىليارد دوللار سېلىپ قويدى. پىرېزىدېنت ترامپنى قوللىغۇچىلار ئالقىش سادالىرى ياڭراتتى. دېمەك، مۇشۇنى پاش قىلغاندىن كېيىن، ئەمدى يەنە بىر خەۋەر. ئامېرىكا سەل چاغلىدى. جۇڭگو ئاخىرغىچە ئېلىشىشقا تەييارلىق قىلىپ قويدى. ماۋزۇلۇق خەۋەر 9-ئاينىڭ 30-كۈنى يەر شارى ۋاقىت گېزىتىدە ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. سىنگاپور دېڭىز بوغۇزى گېزىتى 9-ئاينىڭ 29-كۈنى ماقالە ئېلان قىلىپ، ماقالىدە مۇنداق كۆرسەتتى. غەرب بىلەن ئۇزۇن مۇددەتلىك ئىرادىسى بىلەن ئېلىشىش، جۇڭگو تولۇق تەييارلىق قىلىپ قويدى. ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى ئۈزلۈكسىز ئۆرلىمەكتە، كەچۈرۈڭلار. ئەمەلىيەتتە بۇ سودا ئۇرۇشى بىر مەيدان، دەۋر بۆلگۈچ، ئىستراتېگىيەلىك يېتەكچىلىك قىلىشنىڭ پەردىسىنى كۆتەرگەنلىكتۇر. يەنى مۇنداق ئېيتقاندا، ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشى ئۈزلۈكسىز ئۆرلىمەكتە. ئەمەلىيەتتە بۇ سودا ئۇرۇشى بىر مەيدان، دەۋر بۆلگۈچ، ئىستراتېگىيەلىك يېتەكچىلىك قىلىشنى تالىشىشنىڭ پەردىسىنى كۆتەرگەنلىكتۇر. ئامېرىكا باشچىلىقىدىكى غەرب گۇرۇھى جۇڭگونىڭ باش كۆتۈرۈشىنى چەكلىمەكچى بولدى. جۇڭگو غەرب لاگېرىنىڭ بېسىمى ئاستىدا تېز پۈكمىدى. بىر مەيدان ئىرادە بويىچە كەسكىن، ئۇزۇن مۇددەتلىك ئېلىشىش يېقىندا ئوتتۇرىغا چىقىدۇ. مۇشۇ يەرگىلا قىستۇرۇۋېتەي، ئۇزۇن مۇددەتلىك دېگەنگە ئامېرىكا مەتبۇئاتلىرى نېمە دېدى؟ بۈگۈنكى لېكسىيەمىزنىڭ ئىچىدە يوق بۇ سوئال-جاۋابلار. ئامېرىكا مەتبۇئاتلىرى دېدىكى، سېنىڭ ئۇزۇن مۇددەت ئېلىشقۇدەك كۈچۈڭ بارمۇ؟ بۇ ئىش بۈگۈن ئەتىنىڭ ئىچىدىكى ئىش دېدى. قىستۇرۇپ قوياي، ۋەتەنداش. بەزىلەر بۇ بىر مەيدان توقۇنۇشتا جۇڭگونىڭ پۇت-قوللىرى تىترەشكە باشلىدى دېيىشتى. ئەمەلىيەت بۇنىڭ ئەكسىچە، تاكتىكا قاتلىمىدىن ئېيتقاندا، جۇڭگو بەلكى ئامېرىكىنىڭ تېزلىك بىلەن ئىنكاس قايتۇرۇشىغا ۋە سودا ئۇرۇشىنىڭ كۆلىمىگە ۋە ياۋروپا ئىتتىپاقىنىڭ ئىككىيۈزلىمىلىك قىلىشىغا سەل قارىدى. ئىستراتېگىيەلىك قاتلامدىن ئېيتقاندا، جۇڭگو رەھبەرلىرى ئۆتمۈشتە ۋە ھازىر بۇ توقۇنۇشنىڭ ھامان بىر كۈنى يېتىپ كېلىدىغانلىقىنى چۈشەنگەن ئىدى. 2003-يىلى جۇڭگو باش كۆتۈردى دېگەن بۇ تېما ئاسىيا مۇنبىرىدە ئوتتۇرىغا چىققان ئىدى. بۇ تېما بوئاۋ ئاسىيا مۇنبىرىدە ئوتتۇرىغا چىققان ئىدى. ئۇزاقنى ئويلايدىغان ۋە پىلانلاش بىلەن نامى چىققان جۇڭگو رەھبەرلىرى ئامېرىكا بىلەن ئۇرۇشمايمىز دەپ تەييارلىقسىز تۇرغان ئەمەس. شۇنىڭ ئۈچۈن جۇڭگو تۆۋەن مۇقامدا تۇرۇۋالىدۇ ۋە دۇنيا سەھنىسىدىكى تېگىشلىك ئورنى توغرىسىدا گەپ قىلمايدۇ. جۇڭگونىڭ كۈچىنىڭ ئۆسۈشى تاشقى دۇنيانىڭ دىققىتىنى تارتمايدۇ. ئامېرىكىنى جېدەللەشتۈرۈپ قويما. ئامېرىكا سودا تىجارەت نىقاب قىلىپ، ئاۋۋال قول سالمايدۇ دېگەن قاراشلارنىڭ ھەممىسى بۇ دائىمىي ئادەتكە خىلاپ ئىشلاردۇر. گەرچە جۇڭگو ئامېرىكا بىلەن توقۇنۇشۇپ قېلىشتىن ساقلانغىلى بولمايدىغانلىقىنى بىلسىمۇ، جۇڭگو بۇ بىر مەيدان سودا ئۇرۇشىغا تەييارلىق قىلغانمۇ يوق؟ سوئال. بېيجىڭ تەييارلىق قىلماي قالمايدۇ. بۈگۈنكى كۈندە جۇڭگولۇقلارغا ئايانكى، ئامېرىكا يەنىلا غايەت زور مەنپەئەت ۋە مەنپەئەت مەنبىيى ۋە تېخنىكا ئۈستۈنلۈكىنى ئىگىلەپ تۇرغان دۆلەتتۇر. لېكىن جۇڭگو ئامېرىكىنىڭ ھەر قانداق ھۇجۇم قىلىش ۋاسىتىلىرىغا تەييارلىق قىلىپ قويدى. ئەينى چاغدا جۇڭگونىڭ پىدائىيلىرى چاۋشيەندە ھەرگىز سۇنمايدىغان ئىرادىسىنى ئىپادىلىگەن ئىدى. ئازادلىق ئارمىيە ئارقا سەپ تەمىناتى كاپالەتكە ئىگە بولمىغان، دۈشمەن ئارمىيەسى توغرىسىدا ھەر قانداق تەييارلىقى بولمىغان بىر ئەھۋالدا چاۋشيەنگە كىرگەن ئىدى. بۈگۈنكى جۇڭگو ئۆتمۈشتىكى جۇڭگوغا ئوخشىمايدۇ. ئەگەر كىمدە بىرسى بۇ ئىش ئۈچۈن تەييارلىق قىلمىغان دەيدىغان بولسا، ئۇ ئادەم بەك ئەخمەق ئادەم بولۇپ قالىدۇ. بۇ سودا ئۇرۇشى توغرىسىدا كېتىۋېتىپ، بۇ يەر شارى ۋاقىت گېزىتى چاۋشيەن ئۇرۇشىغا كېتىپتۇ. سەل ئەقىلدە ئېزىشقا باشلىدىمۇ نېمە؟ بۇ نېمە ئىش بولۇۋاتىدۇ ھازىر؟ خىتايلارنىڭ نەزىرىدە نېمە بولۇۋاتىدۇ؟